جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی نا، جی نا، یک مردمے لکھ گاڑی بباں، درو پاسنجر بکشاں گاڑیاں نا، وہ زکات پر نہ بی۔ زکات ہما کمائی زر کہ جمع باں، ہمارا پر بی۔ ہاں، اگر یک گاڑی بہائے نیت بو، گڑا زکات پر بی۔ مثلاً یک گاڑی سر لکھے برائے فروخت ہے، ہما گاڑی زکات پر بی۔ ہمے وڑا کرائی دکان، کرائی لوگ، کپتگی زمین، سمجھتے نا؟ ہرچی الغرض بی بی بہائے نیت مبی، ہر زکات پر نہیں، سوائے زر و سہر۔ زر و سہر چاہے انچو تر ایر، سہر ایر بہائے واسطہ نہیں، بلے زکاتی پر۔ زر ایر انت تو ہچ کاروبار نہ کنے، یعنی بہائے واسطہ نہیں، صرف ایر انت۔ بی انا زکات پر، باقی دنیا ہچی زر زکات پر نہیں۔ دکاندار دکان ہر چیز زر زکات پر، چیا بہائے واسطہ ایر انت۔ دکاندار ءَ را پورا وتی دکان ءِ قیمت فروخت، ہما قیمت ءَ جو اگچاری ما لاسٹ ءَ دات کہ ہما حساب ءَ زکات کشگی۔ یک مردمے ءَ مثلاً ہیرائی دست ءَ کربان روپیہ ہیرا ایں، کربانی زکاتی پر نہیں، چیا بہائے نیت ءَ و نہیں، ہیرائی بس دست ءَ انت۔ اتنا صرف سہر زر، شن ہر حال زکات پر، باقی ہیرائی یک یار ہیرائی قیمت چہ سہرا گیشتر، بلے زکات پر نہیں۔ یک مردمی گاڑی تچان تچائی زمین نہ کٹاں، بلے انچو ایراں بہائے واسطہ نہیں، انچو ایراں چکانی واسطہ یا وتی واسطہ، بہائے واسطہ نہیں، زکات پر نہیں۔ سمجھتے نا؟ تو گپ اشیں کہ ایشان زکات پر نہ بی، مردمے لوگاں کرا داتگاں، مخلوق نشتگاں، ایشان زکات پر نہیں۔ ہاں، بہائے نیت ءَ لوگے بو گڑا زکات پر۔ یہ لوگ برائے فروخت ہے، گڑا زکات پر۔ شر ہے نا؟ زکات یہ چیزا پر نہیں کہ ترا گاڑی ءِ سواری تو پاسنجر کشے۔ نہ، نہ۔ آ گاڑی ءَ زکات پر نہ بی۔ یمی چو کوچ مردمان است، ٹرک مردمان است، سامان کشن کار، مطلب وتی ہما کاروبار واسطہ ایشان زکات پر نہیں۔ ہمیں جو زر جمع باں پدا سال پورا بی ہما زرانی بس زکات کشگی۔ سمجھتے نا؟ ہما زر کہ جمع، ہمانی زکات کشگی۔ اے نہیں کہ نوں وتی گاڑیاں سجیناں جمع بکن کہ اے گاڑی میں انچو لکا دو، انچو لکا، اے واسطہ کروڑانی حساب ءَ شن زکات بکشی، شن زکات جند پر نہیں۔ چتی بہائے نیت کہ نیا، اے تئی ہمیں واسطہ کہ تو شن سرا پاسنجر کشے، شن سرا مال تئی روان کایاں، سمجھتے نا؟ لوڈنگ کار کنے، شن زکات پر نبی، ٹھیک ہے نا؟ اے چیزا بھی سمجھ۔